سلام دوستو، آج ہم دوسرے پارہ میں سے آیت نمبر 197 سے لے کر 201 تک پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم فَإِذَا أَفَضْتُم مِّنْ عَرَفَاتٍ فَاذْكُرُوا اللَّهَ عِندَ المشعر الحرام واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين ثم أفيذوا من حيث أفاض الناس واستغفروا الله إن الله غفور رحيم۔ فَإِذَا قَضَيْتُم مَّنَاسِكَكُمْ فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق وقف کی حالت میں خلاق۔ ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اگر سبق سمجھا ہو تو ویڈیو کو لائک اور یوٹیوب چینل کو سبسکرائب کرے۔ اللہ حافظ۔